بالیقچیل قوش قارا بالیغی توتور. قارا بالیق فیکرین باشا وئرمه‌میش، آغ گون اوزون هله بوتون گؤرمه‌میش، بالیقچیل قوش توتوب اونو آپاردی. قارا بالیق دینجلیگین قوتاردی. قارا بالیق چابالیردی قوتولسون، بالیقچیل دا سیخیردی کی یورولسون. سودان چیخسا اؤلر بالیق قورودا. قارا دئدی: «کاش منی بو تئز اودا. قارنی ایچره بیر آز دیری قالارام، شئهله سویو دیلیم ایله یالارام.» بالیقچیلا دئدی: «نییه اودموسان؟ سیخماق ائله دیمدیگینی یورورسان. سودان قیراق اؤلسم زهر اولارام، قاتیلیمدن انتقامیم آلارام. تئز منی اود، قوی زهرلی اولماییم، بوندان آرتیق دیمدیگینی یورماییم.» بالیقچیل دا فیکر ائله‌دی کلکدی، دانیشماماق ایندی منه گرکدی. دانیشارسام، آچیلاجاق دیمدیگیم، بیلیندیریر بو کلگی بیلدیگیم. قارا گؤردو، قورولوغا آز قالیر. بالیقچیل قوش دیمدیگینی آچماییر. دئدی: «منی آپاریرسان ائوینه، اوشاقلارین اؤلر سنین یئرینه.» بالیقچیل قوش دئدی: «اؤزوم یئیه‌رم، اوشاقلارا آیری بالیق وئره‌رم.» قارا بالیق قورتولور. آغزین آچیب دانیشدیردی قارانی. قارا دوشدو، قوش قویموشدو بارانی. دوشدو قارا دالیسیجا اوچماغا، سو اوزونه چاتمامیشدان توتماغا. قارا بالیق یئتدی سویون اوزونه، دیریلیگی چاتدی اونون اؤزونه. چیخدی اوزه گرنشمه‌یه باخماغا، آغزین یئله، اوزون گونه وئرماغا. قارا بالیق ایکینجی یول توتولور. بالیقچیل قوش توتدو یئنه قارانی. اوتدو اونو کسمه‌میشدن آرانی. قارا بالیق دا بیلمه‌دی نئجه اولدو، توتولموشدو، داها چارا گئج اولدو. بیر آغلاماق سسی گلدی اوزاقدان، نارین بالیق گؤردو، باخیر قیراقدان. آغلاییر، آناسینی ایسته‌ییر، بالیقچیلین اؤزون، ایشین پیسله‌ییر. قارا دئدی: «آغلاماقدان ایش چیخماز. آغلاماقلا بو چتینلیک آچیلماز.» نارین دئدی: «آهان، سنسن بالاجا. قارانلیقدیر، گؤزوم گؤرور آلاجا. آپار منی اؤزون ایله دنیزه، کؤمک ائله، قوربان اولوم الیزه.» قارا دئدی: «اؤلدوره‌رم بو قوشو، اونوداجاق بیر یوللوغا اوچوشو.» نارین دئدی: «سن اؤلورسن، سیسقاسان، اینانمیرام بو ایسته‌یه چاتاسان.» قارا بالیق قمه‌سینی چیخارتدی. دئدی: «بیر باخ، الیمده‌کی بیچاقدیر. من اوینارام، قیدیقلارام قارنینی، سن قاچارسان قوش آچاندا آغزینی.» نارین دئدی: «من قاچارام، سن نئجه؟» قارا دئدی: «بیچاقلارام من بئله.» قارا بالیق اؤز قاتیلین اؤلدورور. قارا بالیق بیردن دوشدو، اوینادی. بالیقچیل دا قیدیقلانما باشلادی. بالیقچیل قوش آغزینی آچیب گولمکده، نارین بالیق هوپپاناراق دوشمکده. نارین بالیق دوشدو قوشون آغزیندان. دؤزدو گلسین قارا بالیق آردیندان. ها گؤزله‌دی، گؤرنمه‌دی قارانی. قوش قارنیندان اؤلومدن قورتارانی. بالیقچیل قوش قیوریلاراق آچیلدی، سویا دوشوب اؤلولره قاتیلدی. نارین بالیق گؤزو قالدی یوللاردا. قارا بالیق دیری قالدی بویلاردا. قارا بالیق اؤز قاتلینی اؤلدوردو، ظلم اوجاغین اؤز قانی ایله سؤندوردو. قوجا بالیق ناغیلی دا قورتولدو. «دورون، یاتین»، اوشاقلارا بویوردو. سوروشدولار: «نارین بالیق نئجه اولدو؟» قوجا دئدی: «گئدین یاتین، گئج اولدو. سیزی گؤروم یاخشی یوخو گؤره‌سیز، درین دنیز، دوزلو سودا اوزه‌سیز.» 19900 بالا بالیق «گئجه‌ن خئییر» دئدیلر قوجا بالیق. داغیلاراق یئرلرینده یاتدیلار، قارا فیکرین باشلاریندان آتدیلار. بیر قیرمیزی بالا بالیق یاتمادی. دنیز فیکرین اؤز باشیندان آتمادی. سحره‌دک فیکر ائدیردی دریایا، قارا کیمی یولا دوشوب گئتماغا.